السلام علیکم ویورز، کیجھے ہو؟ میں امید کردا ہاں تساں ٹھیک ہوسو۔ میں ہاں تساں دا بھرا محمد شاہد ملک، تساں میرے چینل ݙیکھدے پئے ہو حمزہ ولاگ۔ یار میں یقین منو تساں نے وݙا ݙکھی ہاں، تساں نہ میرے ویڈیو کوں لائک کریندو، نہ تساں میرے ویڈیو کوں فالو کریندو، نہ تساں میری ویڈیو ݙیکھدو۔ یار میں وی تساں دا چھوٹا بھرا ہاں، تساں مہربانی کیتا کرو، میرے کوں لائک we کیتا کرو، فالو we, تے میرے چینل کوں کیتے اپݨے دوستوں کوں، اپݨے پیارے کوں شیئر وی کیتا کرو۔ تے الحمدللہ اڄ جیڑھا ہے تقریباً 22واں روزہ ہا۔ تے اڄ یار میں تے نہیں رکھ سڳیا، تھوڑا جیہا نا بس سویرے جاڳ نہیں تھی۔ تے باقی انشاءاللہ نیکسٹ جتنے وی روزے ہن، اللہ خیر کریسی، میں سارے اللہ دے حکم نال سارے روزے رکھیساں۔ تے باقی اپݨا امید کردا تساں تاں روزے رکھیندے پئے ہوسو۔ تے جتھوں جتھوں بھرا میری ویڈیو ݙیکھدے پئے نا، او میکوں کمنٹ وچ لازمی ݙسن کہ بھائی میں جیڑھا نا روزے رکھیندا پیا اور تساں وی رکھو، کیونکہ رمضان شریف دا آخری مہینہ ہے، آخری عشرہ ہے تے